ناظرين ڄامشوري ۾ پيپلز پارٽي شهيد ڀٽو جي صدر نثار احمد لغاري مٿان تشدد واري واقعي خلاف پيپلز پارٽي شهيد ڀٽو پاران احتجاجي مظاهرو ڪيو ويو. رپورٽر انور علي شورو موجب پيپلز پارٽي شهيد ڀٽو جي صدر نثار احمد لغاري مٿان ڀان سيد آباد ۾ تشدد ڪيو ويو جنهن خلاف سڄي سنڌ ۾ احتجاجي مظاهرن جو سلسلو جاري آهي. واقعي خلاف ڄامشوري ۾ ڪامريڊ محمد سلمان ڀلائي، زاهد ٻٻر ۽ غلام حيدر چانڊيو جي اڳواڻي ۾ مهر ڊيڙي کان ڊسٽرڪٽ پريس ڪلب ڄامشوري تائين سخت نعريبازي ڪندي احتجاجي ريلي ڪڍي وئي مظاهرو ڪيو ويو. Soomro wallpapers and P V C panel shop 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.